السلام عليكم، مساكم الله بالخير. في حد من دس وراء الصفوف يسمحوا لي ما شفتكم الموجودين، لكن حياكم الله جميعا. بداية يسعدني جدا أن أشوف هذه الويوه النيرة المتفائلة الطموحة اللي نحن نراهن عليهم، نراهن عليهم بمسؤولية، مسؤولية بلد، مسؤولية أمة، مسؤولية أهل، مسؤولية جيل بعدكم، وإن شاء الله تفرحوا بهم. لكن قبل ما أبدأ في الكلمة أريد أبلغ وصية للجميع، سلام من الشيخ خليفة أبو الجميع. وسلام خاص من الشيخ محمد بن راشد على الجميع. في فيديو لينك أبراكم إياه. Tyler Perry gives us the analogy of three types of people. The first type he talks about is leaf people, the second branch people, and the third root people. According to Mr. Perry, some people come into your life and they are like leaves on a tree. They are only there for a season. You can't depend on them or count on them because they are weak and only there to give you shade. Like leaves, they are there to take what they need. And as soon as it gets cold or a wind blows in your life, they are gone. You can't be angry at them. It's just who they are. The second type of people, branch people. There are some people who come into your life and they're like branches on a tree. They are stronger than leaves, but you have to be careful with them. They will stick around through most season, but if you go through a storm or two in your life, it's possible that you can lose them. Most times, they break away when it's tough. Although they are stronger than leaves, you have to test them out before you run out there and put all your weight on them. In most cases, they can't handle too much weight. But again, you can't be mad with them. It's just who they are. The final type of people are root people. If you can find some people in your life who are like roots of a tree, then you have found something special. Like roots of a tree, they are hard to find because they are not trying to be seen. Their only job is to hold you up and help you live a strong and healthy life. If you thrive, they're happy for you. They stay low-key and don't let the world know that they are there. And if you go for an awful storm, they will hold you up. Their job is to hold you up, come what may, to nourish you, feed you, and water you. Just like a tree has many limbs and many leaves, there are few roots. Look at your own life. How many leaves, branches, and roots do you have? And what are you in other people's lives? You may want to call them today or send them a message just to thank them for being roots in your life. أنا متأكد أن كثير منكم أخواني أخواتي شافوا هذا اللي تم عرضته، لكن المغزى من الموضوع هو الحكمة في هذا الموضوع. كل إنسان تمر في حياته تحديات، التحديات هذه مرات تكون صعبة ومرة تكون أصعب، خاصة لما يكون الموضوع وطن.
فرحلتكم انتوا رحلة جيل لحمل وطن، مهم الواحد يشد الحزام ويرحل ويجاهد على أساس يرجع متسلح جاهز يستلم الراية. وبتحدث عن هذا الموضوع اليوم. نحن لقائنا هني في سؤال يطرح نفسه، ليه؟ لهذا السبب. أنتوا جيل مهمة، كنت سعيد جدا أني أشوف أكثر البنات والأولاد اللي كنت أقابلهم، تخصصاتهم مشرفة، كثير منكم هندسة، تشرف بكم نحن، هذه حظ بلادكم بكم يا أخواني يا أخواني. وجودكم هنا اليوم ببساطة جدا هو علشان الطرف والطرف الآخر يفكر بصوت عالي، لأن نحن كلنا شركاء في الموضوع، شركاء في هذا الوطن، شركاء في همومه، شركاء في سعادته، شركاء في تقدمه، شركاء في أمنه، شركاء في حتى رسالة ردعه، كلنا شركاء. لكن في حد منا من مستلم الراية ويركض فيها، وحد منا من مستلم الراية في فترة أنه يسلمها، وفي حد منا من عليه الدور أنه يستلم الراية جاية لا محالة، سنة الحياة. فمهم جدا للإنسان يفكر بصوت عالي، مثل ما أنا سويت اليوم وأمس، أول أمس مع عيالي في بيتنا، بيتنا الصغير، لما عرفت أني أنا بقوم وبتحدث في جيل بالنسبة لي أنا فارق السن كبير، 25 سنة، 30 سنة، فحبيت أني أنا أعرف شو يفكرون عيالي. والمناسبة جبت واحدة من بناتي اسمها حصة هنا. جبتها لأنها عندها أفكار زينة حقيقة. يعني عندي ورقة ما جبتها للأسف، كانت كاتبت أنها يروحها، فتقول لي أبوي يقول هذه الفقرات، فلما طلعت الورقة المكتوبة بنت عمرها 15 سنة، ورجعت في التاريخ لما كان عمري أنا 15 سنة. وعلى فكرة يوم كان أكثر جيلي عمره 15 سنة، فرحت. تعرفون ليه؟ لأن التحدي في المستقبل أعقد، التحدي في المستقبل ثقيل. ولو ننظر للتاريخ نلقى الأمور تزداد حقيقة صعوبة تعقيد. الفارق بين الماضي والحاضر والمستقبل، الماضي فيه جوع وقلة أمن، لكن كلنا في محيط صغير، في محيط رواحنا. أتذكر أول ما قال لي أبويا رحمة الله عليه بتصير ويانا قنص، وعرفت أني أنا بسير برا الإمارات، وذاك اليوم برا أبوظبي قبل الاتحاد، كنت صغير عمري 5 سنين، نزلت في منطقة اسمها باكستان، فتوقعت أن ما في شيء اسمه دولة في العالم غير أبوظبي أو غير محيطنا الصغير.
فتفاجأت أن في شيء اسمه باكستان. اليوم اللي في السن هذا يعرف أكثر عن محمد بن زايد يوم كان عمره 5 سنين بوايد. واليوم يوم سمعت أفكار من حصة بهذه الطريقة فرحت، لأن العلم اللي أنتوا تسلحوا به والتقنية اللي أنتوا تتعلمونها لازم تكون أحسن الموجود في العالم، ولأسباب رئيسية. نحن عندنا خيار، خيار هذا مطروح والكثير يعرفه، وهن اثنين ما لهن ثالث. هل نحن نريد نعتمد على الكم ولا نريد نعتمد على النوعية؟ السؤال يطرح نفسه بطريقة أخرى، هل دولة الإمارات بلادنا عندنا الخيار أن نعتمد على الكم؟ لا، فما عندنا خيار إلا نحن نروح للكواليتي، للنوعية. فمن هذا المنطلق لازم يكون تسليح حقيقي اللي هو العلم الكم، بحيث أن نحن ننافس بكم دول العالم. أنا ما أريد أقول أن نحن نريد ننافس شركة بوينغ، كلكم تعرفون من شركة بوينغ. نحن ما نريد ننافس شركة إيرباص، كيف نصنع أحسن طيارة إيرباص نقل سواء 100-200 أو 500 راكب. وش هذا هدفنا يا أخوان بعيالي؟ نحن هدفنا أن نحن ننافس فنلندا، ننافس نيوزيلندا، ننافس حتى كوريا الجنوبية، ننافس سنغافورة. على فكرة أطلب من كل واحد منكم تقرون تاريخ كوريا الجنوبية وتقرون تاريخ سنغافورة، وبقوله باختصار في 30 ثانية إذا قدرت. الدولتين قبل 50 سنة كانت دول فقيرة، بل تحت الخط يعني الفقر. فدائما الواحد يسأل نفسه كيف هذه الجماعة قدروا. فعيالي من الأخير دائما دائما اللي يسبق الآخر يسبقه بثلاث حاجات رئيسية. واحد، الحجم، لازم يكون حجمه صغير يقدر يناور. اثنين، وهو مهم، لازم يكون عنده سلاح علم، يستثمر في التعليم بكل طاقاته وإمكانياته. ثلاثة، لازم تكون هناك قيادة واعية عندها رؤية واضحة وعندها خارطة طريق تمشي في هذا الاتجاه، مو كل يوم اتجاه. هذه العوامل الرئيسية. لأن نحن مارين على مرحلة اسمها مرحلة انتهاء المكون الرئيسي لاقتصادنا وهو البترول. على فكرة جاي في عمركم، مش في عمرنا بس، في عمركم. لهذا السبب لازم نأمن الأمور من الآن، ونأمنها بطريقة بحيث لما أنتوا كجيل تستلمون الراية تستلمونها وأنتوا بخير، تستلمونها وأنتوا بعز
تستلمونها وانتم عندكم القدرة انكم تطيرون فيها، ما تستلمون الراية وانتم ضعاف. لهذا السبب نحن عندنا رهان على أن التعليم في هذه البلد المبروك بكم وبهلكم يكون رقم واحد في العالم، ما نقدر نقبل رقم اثنين، لازم يكون حقيقة. أخواني أخوات، أن دولة الإمارات مغرية. مغرية ليش؟ مغرية لأن نحن عندنا اليوم أكثر من 20 مليون سائح، تقريبا 23. مغرية لأنها فيها اقتصاد قوي، مغرية لأن فيها مواصلات واتصالات مميزة على المستوى المنطقة والعالم، مغرية لأن عندنا أمن وأمان نحمد الله عليه. فهذا الوضع هو اللي لما تسوي المؤسسات المتخصصة استبيان وتسأل شباب مثلكم في دول مختلفة من الدول العربية، والسؤال يجي وين الجهة المفضلة تعيش فيها، ويجيك الرقم 70% من الشباب العربي بيعيش في الإمارات. السبب على أساس نحط الأمور في نصابها الحقيقي أو الصحيح. السبب يا عيالي هو أن قبل 50 سنة، قبل 47 سنة، توفقنا بقيادة حكيمة، مش ذكية بس، لا حكيمة، حطت البنية التحتية صح، حطت الأساس اللي نحن اليوم نتمتع في أن نتنفس أكسجين في دولة الإمارات نقي بسعادة. كل اللي صاير اليوم يا عيال ويشوفه من شرقها لغربها هو فضل ربي وبركات القيادة اللي اليوم مو معانا. الله يرحمهم ويطول أعماركم وأعمار أهلكم. أمورنا طيبة لكن نحن قاعدين نحط رؤية 25 سنة قدام، 50 سنة قدام. أكيد عندنا وحدة في عمر حصة، أكيد موجودة، أنتوا عندكم أهلكم حد عمره 65 سنة، أكيد في حد من أهلكم عمره 65 سنة، وأكيد حد من أهلكم اللي عمره 65 سنة بخير وصاحي وفرح ويحبكم وأنتوا تحبونه، صح؟ طيب لما نقول 50 سنة قدام، هذا عمر حصة 65 سنة، بعد 65 سنة هذا عمرها، بيكون السؤال هي في وضع فرح وسعادة وأمان مثلكم؟ نحن ما نقبل إلا يكون أحسن منكم.
قبل ما انتقل من الموضوع هذا اريد اقول ان ترى انتم امل هالبلاد، انتم مستقبلها، وانتم السلاح الحقيقي. ترى مش 3 مليون برميل، لا، انتم مستقبل هالبلد، انتم صمام امانها. مسيرتكم يمكن تشوفونها طويلة. الإنسان شو يقول؟ يقول 10 سنين فاتت علي كذي. أتذكر يوم كنت في صف الفلاني وأنا اليوم مرت 10 سنين بسرعة. لكن لما تنظر للأذر سايد أوف ذا كوين، الوجه الآخر، تقول 10 سنين قدام، أوف، متى بتوصلني؟ لا صدقوني بتوصل، بس المهم توصل ونحن في أمان. توصل هاي 10 سنين وبلدنا بخير. أنا متأكد اللي شفته في تجربتي البسيطة، من مخالطتي البسيطة مع العقول النيرة والويوه الفرحة المتفائلة، أن نحن نراهن على الإنسان الصحيح في مستقبل لأمانة كبيرة مثل دولة الإمارات. إذا بتسمحوا لي، عندي كتاب هداني يا الشيخ محمد بن راشد، أخوي الشيخ محمد بن راشد، جميل حقيقة، مش مجاملة في أخوي، لا والله، لكن من أجمل الكتب اللي قريت. بقرأ لكم جمل بسيطة منه، لأن أعتقد لو أنا في سنكم بستفيد منها كثير، مع أني أنا في هذا السن أستفيد وايد. إذا كانت نظرتك إيجابية، رأيت التحديات فرصا في المستقبل ونجاحا في الناس وطاقات ومواهب. يعني الناس هذه طاقات ومواهب أنت بتشوفها إيجابية، لكن نحن دائما ننظر للموضوع بطريقة أخرى. بكمل أقرأ في الموضوع هذا لأنه جميل. يقول براشد: أسوأ شيء تفعله هو أن تنتظر، لأن الانتظار ضياع الوقت وضياع للسنوات وفوات للإنجازات. الإنسان الإيجابي لا ينتظر الابتسامة. الإنسان الإيجابي لا ينتظر الابتسامة الحظ له، بل يبتسم هو للحياة ويسعى منطلقا خلف أحلامه وطموحاته. القائد الإيجابي يستطيع أن يتحكم في الفرعون الصغير الذي بداخله، ويتواضع للناس وينسب النجاح لفريق عمله. قبل الأخير في جملة حلوة لبوراشد يقول فيها: الرياضة تعلمنا الإصرار والعمل الجماعي واحترام القوانين والعدالة
مع خصومنا. جميلة. خصومنا المقصود به حسب اعتقادي أن حتى لو تلعب مباراة بينج بونج مثلا وتنغلب تصير تهني صاحبك. آخر فقرة بقراها كتابة براشد لما أرسل الكتاب لي، لأن الجملة فيها وايد تأثرت منها. يقول لي الأخ والصديق والرفيق المسيرة محمد بن زايد آل نهيان، تعلمنا من مؤسسي الإمارات بأن المستحيل هو وجهة نظر، بأن المستحيل هو وجهة نظر، وبأن الإيجابية والتفاؤل هو أسلوب حياة، وبأن سعادة شعب الإمارات هي غاية العمل الحكومي في دولتنا. جميلة يا أخواني. إذا مشكور يا أبو راشد وين ما تكون، والله يحفظك إن شاء الله. أريد أنتقل إلى موضوع دخلناه في التربية والتعليم اللي هو مادة الأخلاق. كثير من الناس يتساءل ليش، وكثير من الناس يفرض راية لوجهة نظر مختلفة، وأنا أقدر أقول كل وجهة نظر صحيحة بنسبة وتناسب، لكن خلوني أقول لكم من وين نحن جينا لهذا الموضوع ووين حطيناه. العالم تغير. العالم اليوم ممكن تركب طيارة الإمارات تريق عند أهلك الصبح، تتغدى في بريطانيا على غدا اجتماع، وبعدين تركب الطيارة البريتش وتطلع من لندن في نفس اليوم، وتنزل في نيويورك تتعشى على اجتماع، وبعدين تركب الطيارة في نفس الليلة وترجع بلادك. أجدادنا اللي أنتوا أجدادكم، يعني اللي عشنا وياهم، كانوا على أساس يروحون العمرة أو الحج، كان رايح على مركوب، كان هذا أي كان، كان ياخذ 6 شهور، و50% المركوب ما يرجع لأنه ممكن يموت في الطريق، وإذا الله سلم يعني الشايب ولا زوجة ذاك اليوم وترجع بالسلامة. فكانت الحياة مختلفة. اليوم نحن نعيش في حياة مختلفة. الشيء الثاني، على أساس أطرقهم بسرعة على أساس ما أخرق، لو كل واحد يرجع خلفية في التاريخ أو يروح عند هله وين سكون أمه ولا جدته، بيحصلهم في قرية أيا كان، قرية، وبيحصل هالقرية ما قل فيها من جنس آخر. اليوم نحن المتأثرات اللي موجودة علينا، ناهيك عن السوشيال ميديا أو الإعلام، حتى لو تعيش في مدينة جارك ما هو جارك، وولد عمك ساكن عنك ركوب سيارة، وما أريد أدخل في تفاصيل أكثر، بس أريد أشرحها بالطريقة هاي وأقول أن اللي يأثر علينا وايد، ونحن في المقابل ما عندنا أنتيبايوتيك له، ما عندنا المضاد الحيوي ناخذه، والإنتيك اللي ناخذه ناخذه من وقت قصير من الوالد والوالدة و الأصدقاء اللي ممكن يكون عنده شوية حكمة على فهم للموضوع. لكن إذا كان هذا غريب على دولة الإمارات، مع أن نحن اليوم عندنا 9 مليون غير إماراتي، وعندنا السوشيال ميديا، ودخلنا هذا
المادة في السنة اللي فاتت. طيب أنا وايد أقدر تاريخ اليابان. اليابان هذه المادة دخلت في منهاج اليابانية ومنهاج التربية والتعليم اليابانية سنة 1870، يعني خلنا نقول في آخر 1800. نحن نتكلم عن حوالي 140 سنة. طيب ليش اليابانيين دخلوها؟ لأنه حسوا شوية في أن بعض العادات والتقاليد بتنهز عندهم. نحن نحتاج دائما منبه ينبهنا الصبح، تحط الساعة 5:30 يدق الجرس عشان تنش. نحن نحب يكون عندنا صديق مو بقريب وايد لكن قريب، بحيث إذا تورطنا نتصل فيه، يا فلان أو فلانة شو رأيك؟ طيب نحتاج أيضا شيء ينبهنا في أن نحن نحافظ على هذه القيم، ونحن كعرب عندنا قيم جميلة وعندنا عادات جميلة ما نبغى تنخطف عنا، ما نبغى أن يدخل علينا شيء غريب يخرب من قيمنا. قبل ما نتفق على أن تكون هنا جامعة NYU في بلادكم، تلاقيت هي مدير الجامعة وتحدثت وياه في الموضوع هذا مطولا، لكن شو اللي خلاني أتشجع أن تكون جامعة NYU في دولة الإمارات؟ عامل رئيسي مهم هو أنها تكون جامعة مميزة، صحيح، لكن من ميزة هذه الجامعة يا عيالي هو أن NYU موجودة في الأرجنتين، فرع موجودة في باريس، وعندي علم تكلم عن كذا سنة أنها بتفتح في آسيا، أظن الحين فتحت في الصين. أنا عندي قناعة أن تذكرون قصة باكستان، لما تكلمت في باكستان عندي قناعة أن نحن على الدخل اللي يانا هذا من عادات وتقاليد مختلفة بدينا ندفع ضريبة. لكن في المقابل ردة الفعل عند نسبة معينة من مجتمعنا بتكون غير مسيطر عليها. طيب كيف تقدر تسوي جمع لهذا المجتمع بحيث أنك أنت تسيطر في أنك أنت تخرجه بطريقة جميلة؟ لازم تدخل هذه المادة وتدخل مادة أخرى اللي موجودة ومميزة فيها NYU. نحن كمجتمع شرق أوسطي، نحن كعرب كمسلمين تعلمنا شيء، تعلمنا نحن دائما صح، وهذه كارثة يا عيالي حقيقة. ترى نحن ما اخترعنا الويلة على أساس نكون دائما صح. وايد مهم نتعلم، وعلى فكرة العلم هذا مو مربوط بالسن، العلم هذا مربوط باجتهاد. لكن نحن كعرب تعلمنا دائما نقول نحن صح، وهذه تحدي في الكلتشر مالنا.
ترى في ناس وايد صح هناك تحت الطرف الثاني من الكرة الأرضية، والطرف الآخر صح أيضا. أقول لكم قصة خارج عن النص هذا، أتمنى أني مو مسجل لايف. سوالي واحد تليفون، أنا ما أريد أخوض في هذا الموضوع كثير، لكن اللي أريد أقوله أنه في ناس صح في طرف آخر نتعلم منهم، مو بعيب. ترى سنغافورة قبل 50 سنة عفوا كانت مستنقعات، وإذا تعرفون الأسباب، إذا قريتوا عن هذا الموضوع السنغافورة كيف خرجت من ماليزيا، أسباب بتعرفونها بعدين. لكن كيف سنغافورة وصلت إلى اليوم نحن نطرش أولادنا يدرسون أو شيباننا يتعالجون، مع أنها كانت من أفقر الدول الموجودة في العالم؟ كوريا الجنوبية على أساس الشيء بشيء يذكر، كانت قبل 20 سنة تأخذ معونات من دول غنية، اليوم من G20. نحن في دولة الإمارات لازم نعرف الكلتشر الطرف الآخر، عادات وتقاليد الطرف الآخر. نحن بالنسبة لنا في دولة الإمارات لازم نعرف في جيلكم، في عمركم بعد 25 سنة من اليوم، لازم نعرف كيف نتعامل مع تشاينا، ولازم نعرف كيف نتعامل مع تشيلي، ونوقع عقود وياهم ونفوز نحن بالعقود ونربح شركات إماراتية. كنت أقول بالنسبة لثروتنا فيكم، أهم من ثروة 3 مليون برميل، وهي حقيقة، بدونكم ما في 3 مليون برميل، بدونكم ما نقدر نكمل المسيرة. لهذا السبب سمو الشيخ محمد بن راشد الله يحفظه ويحفظكم قام بخلق وزارة باسمكم، مش وزارة باسم غيركم، باسمكم أنتم، وحط فيها من أكفى بناتنا. على فكرة اللي حصل أولاد أكفى منها حطينا، ما حصلنا. بهاي المناسبة أريد أذكر في دقيقتين موضوع مهم يخص الأغلبية في القاعة. كل عام وانتم طيبين إن شاء الله. يقال دائما أن الإمارات فيها ريال، الإمارات فيها رجال، صحيح، لكن والله الرجال أنتم. الله يحفظكم. نحن لازم، في مثل يقال في الغرب يقول stretching the dollar to the maximum. أوكي. نحن عندنا المرأة تمثل أكثر من 50%، ولا لا حقيقة، هي الأم والمربية وهي الأخت وهي الزوجة وهي المبروكة وهي المعلمة، ففي مواصفات جميلة فيكم. لكن اللي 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 يهم في الموضوع هذا ان نحن ترى اذا نتكلم عن ان نحن نستغل الدولار هذا بحجمه الكامل ونشد شد بحيث ان نستفيد من كل فلس فيه، هو ان نحن نستفيد منكم. ما نقدر نهمش 50% او 52% من مجتمع دولة الامارات،
مع أن المرأة عندها الكفاءة اليوم وأثبتت أنها مقتدرة في أن تقوم في مناصب. لما أنا كنت ضابط القوات المسلحة ما كنت أحلم أن المرأة ممكن تسويها. اليوم عندنا وحدة اسمها مريم المنصوري، أريد بهذا اليوم المبروك وكل عام وأنتم طيبين إن شاء الله، أريد من خلالكم من هذا المنبر تسلموا لي على أمهاتكم و الله يبارك فيكم وتسلموا لي على أمهات أمهاتكم المبروكات. وبالنسبة لي ما يريد يفوتني أيضا أن نذكر أمهات شهدائنا. أريد أتحدث بالمصطلح الإماراتي شوي أكثر. نحن الحرمة المبروكة لما تجيب لنا ولد أو بنت مبروكة نقول يعل بطنها الجنة. وحقيقة أنا أشهد بالله أن هذه الأمهات اللي أنا زرتهم وتحدثت وياهم فقدوا أعز ما يملكون. واحد، أنا أشهد أنهم ربا وإن شاء الله نحسب عيالهم عند ربي من الشهداء. شيء ثاني أريد أقول أن هذين الأمهات ترى حقهم علينا هني. لا يمكن ننساهم، وهن بالنسبة لي أنا قدوة المجتمع حقيقة. في قصة جميلة أريد أذكرها ويمكن تسمعها صاحبة الحدث. نعزي وحدة في ولدها فتقول أنا بخير، فحسيت بها أنها متأثرة فرديت عليها الطرح مرة ثانية، وكان طرحي أمي يعني أحسن الله عزاك ونحن عيالك كلنا. قالت يا محمد أنا مو بزعلان، أنا متأثر على ولدي غالي يسار، أنا مو بزعلان، أنا بالمناسبة هذه أريد أشكرك. فتفاجأت كيف أم فاقدة ولدها ظناها تبى تشكرني في هذاك اللحظة. قالت محمد أنا أدري لو هذا ما تم هناك هذا بيتم هني. تعرفون هاي النظرية شو تقول بالنسبة لي أنا؟ هاي نظرية استراتيجية على فكرة. في كل حدث يصير في العالم على مرور التاريخ إذا انتظرته يجيك لين بيتك انتهى الموضوع، سواء محاربة مخدرات أو إرهاب أو حرب بعينها. هذه الحرمة اللي كانت تكلمني ما كانت متعلمة، كانت أمكم أختكم لكن تشوف الموضوع بطريقة ثانية. في عندنا أمهات في هذه البلد خلقتهم الأحداث، قسم بالله يا عيالي ما تصدقون حتى لو تنسرد القصة لكم. الواحد يعني يفتخر أن عندنا
نساء بهذا الشكل. كل عام وانتم طيبين. النقطة اللي قبل الأخير هي كثير منكم متخصص أو بيتخصص. أنا دائما كنت أقول كلمة في هذا الموضوع وأريد أعيدها مرة ثانية. اللي عنده شك في أي مجال يروح، الموضوع مو بصعب أو مستحيل. حدد أنك أنت تروح في مكان تحترف فيه، you be professional in it. مو بتروح في مكان أنت هاوي تروح له. في فرق بين الهواية والاحتراف. نحن عندنا هواية كريايل نلعب كرة قدم، كرة طائرة، كرة يد، هاي هواية. It's not a profession. تشتغل مهندس في أدنوك، تشتغل في اتصالات مهندس، تشتغل في شركات إلى آخره. وهاي المناسبة تذكرني بس معرض آيدكس. معرض آيدكس مريت على شركتين أريد أذكرهم بالاسم، ولكن في شركات أخرى يعني ما أريد أتحدث عنهم كلهم، لكن الشركات هذيلة ممكن سمعتوهم. واحدة اسمها دارك ماتر، وواحدة اسمها إيرث. شفت مهندسين ومهندسات موجودات يسوون تقنية، على فكرة 50 أو 60% ما لها دخل في الشق العسكري، لكن عندهم كواليتي نوعية من الصناعة. أنا فخور أن هذه الصناعات موجودة في بلادي بيدين تصنع بيدين مهندسين إماراتيين. التخصصات المختلفة اللي أنتم تفكرون فيها، بدون شك نحن نحتاج إلى تخصصات الهندسية. هذا التخصص اللي نحن ما نقدر نقول كفاية منه، وهذا التخصص اللي في المستقبل هو مستقبل أمة. ولكن بلادكم بتقبلكم في تخصصات مختلفة يا عيالي، فلا تفكرون في هذا الموضوع وايد. المهم أن تركزون على أن هذه احتراف وليس هواية. أنا من الناس المتفائلين جدا مثل ما ذكرت مساعة بكم، ومتفائل جدا في 50 سنة الجاية، مع العلم أن نحن في منطقة غير مستقرة، منطقة صعبة فيها تحديات، فيها وجهات نظر مختلفة. لكن أنا عندي قناعة أن بلادنا الإمارات اليوم مثل النور اللي منور في أرض مظلمة، قدوة للآخرين، مع احترامي لكل جيراننا. وقدوة حسنة. وعلى فكرة أنا ما أزايد ولا أرفع الهمم اليوم، أنا أقول حقائق، في أرقام حقائق، والأرقام يا أخواني أخواتي عمرها ما تنافق. إذا تحط رقم ورقم يطلع الرقم صحيح، بس المهم تحسبه صح. فدولة الإمارات غض النظر عن التحديات في المنطقة، إلا أن قدوة حسنة لمنطقة في الشرق الأوسط. وتعرفوا شو نحاول نسوي نحن في دولة الإمارات؟ خلال 60 سنة اللي مرت، ترى من منطقة الشرق الأوسط حد يروح يسوي بحث، كم رسالة إيجابية طلعت من منطقة الشرق الأوسط للعالم؟
بلادكم هذه كل يوم نحاول نرسل رسالة إيجابية للعالم أن نحن عايشين في منطقة فيها الحرارة 50 والرطوبة 100 والمنطقة فيها هذه الأوضاع، ولكن نحن نحاول نرسل رسائل إيجابية توصل شرق وغرب أقصاه من إلى أقصاه، وهذه حقيقة. لما تكلمنا عن اليابان مساعة تكلمنا عن المادة اللي خليني أرجع لها. حقيقة حادثة صارت في مكان ما اليوم خلتني أزعل أنها تيجي من إماراتي هذا الطرح. نحن ترى مستعدين نخدم بلادنا في كل شيء. أنا ما أريد أدخل في التفصيل الموضوع اللي صار. ترى مو بعيب الواحد يشتغل يا أخواني في بلاده يخم. لا والله بكمل، اسمح لي بكمل. مو بعيب واحد يشتغل في بلاده يسوق تاكسي، وخاصة إذا كانت مناسبة. إذا في شيء اسمه إكسبو ونحن قاعدين نعرض للعالم والعالم كله موجود عندنا في دولة الإمارات، لازم نظهر للعالم مو بالمبنى اللي موجود، الإنسان اللي موجود الإماراتي ومعدنه شو. اليابان من أقوى اقتصادات العالم، اليابان من أجمل تاريخ يكتب عن الدول. اليابان دولة يخليك وضعك لما تشوف اليابانيين يتصرفون بهذا التصرف اللي تشوفه قدامك تحترم نفسك. أنا متأكد أنكم أنتم قريتوا هذا الموضوع وعرفتوا عن هذه البلد وعاداتها وتقاليدها، لكن ترى هذا ما يجي من فراغ. مش معقول اليابان صار فيها هذا الأدب والأخلاق والاحترام بناء على نحن بنقول في اللهجة المحلية الضرب الوسمي وظهر العشب. لا، مو بالطريقة هاي. هذا جيل يورث على جيل، هاي صنعة تصنعها أنت، تصنعها وتحكها جيل. طيب أنا رايح في هذا الاتجاه في الطرح. كل واحد منكم، كل وحدة منكم سفير لبلاده يمثله بالطريقة اللي لما ينظر لبلاده ومنجزاته أو ينظر لبلاده وحبه وحجم حبه لبلاده يقول أنا بتصرف بالطريقة هاي. لا نكابر يا عيالي على بلادنا وسمعة بلادنا أبدا. وايد مهم أن نفكر مرتين، نعطي نفسنا 5 ثواني تفكير، لأنكم أنتم سفراء، حد منكم بيبقى، حد منكم بيروح يتعلم برا. الناس ما بتعرف هذا الإنسان اللي جاينها اسمه العامري ولا من الفجيرة ولا من العين مدينة ولا من قرية ولا من العائلة الفلانية. أي شيء بتسويه إيجابي بيقولون الإماراتي، أي شيء بتسويه سلبي بيقولون الإماراتي. ونحن كلنا مسؤولين للصنع وخلق سمعة طيبة لهذه البلد، لأن كلنا كلكم راعٍ، كلكم راعٍ على سمعة هالبلاد، وخاصة الإنسان لما يتغرب. أرجع مرة ثانية وأقول الأمل فيكم كبير، لأنكم أنتوا تعلمتوا صح، وأنتوا
تربيته صح، وانتو احسن منه ولازم تكونون احسن منه، مو بكيفكم، لازم تكونون احسن من ابهاتكم ويدودكم. هذا السلاح اللي انتو تشلونه عشان المرحله الجايه. مرحلتكم لازم تكون سهله، لكن سهله بالعلم اللي بتعلمونه. سعدت بشوفكم مرة ثانية، وكان يوم طيب، وكل عام وانتم طيبين. سلامي على أهلي وعيالي.